أدنو تنسوفيت ونسوفيت سكون غير تدويلتنا تدويلت إسوين جيسكا تدويلت الصواد اللي تدويلت ميكروفار سلفاح المقراني دوغالا لكن تقيم يدون ودنا ويث كرا يسلن سيوسيا يشدن غير تودرتنا ذاك زيت يزوزو دي تمورت القبايل أكو دي تمورت ان الجزائر وكو تيمور النظام ديالنا ما إلا قد دناوي كرا يسلن فاكينيو لا دغام القبايلنا غيتعيشن ذي تمورا من برا دونك السكينة كتولي نخدم نبويد نبدا سعيبود عيبود السكيني كي ونيت ني غيظلني يوان تزرع مثلا من ليميسيون كيظلي يوني تسانسيستي غندا يقول عيبود غندا هكا غندا هكا يبغى دا غيساعدني يسالنا غيبويد ينوى يومن سكران لي رومور يدي تسيلينا كان غف فيد ديو فرارن تمتلنا نغي لا سوسيتينا يومن يسن اللي غاتا عيبود ديميسيون لو يذكرناك يتداوي الحصون ماشي هو وزن كوني نزرا شحال دا بريد تسوين هكاكيا هادي غير كان سمانة 10 أيام بالك تفونت الشغال ساعة ويا انسان يغبلانيس لكن الساعة كنت يغبلنا زمر ديوين كونجي زمر كي تيدني غيظلي يون وحدي في ليميسيون ديتيكين على كل حال ولاش فلاس يون هذه تقلق في يون كما يبود معنا ناد طونكي نيا با ودي في غير كاش حاجه سود منصيب اوفيسيالمون ولا قريون هذا يتقلق اذن الحمد لله السكينين ايفان دايبود يفاند اذا نسيدي بنوال
ذا شكون سيرد سيرتو ويد يبغانا في الدينيغرين تايا هكا كثر نكرا الهضره في لي ريزو سوسيو على حسب دينا سيما نيس إنا ياك نكون ديميسيونير وما سي با بوسيبل ديميسيونير لا دغا ليطاب كم تاكيني ما تبغى مدغا اسيد نسل يعيبود ذا شو دينا خاص خدماوني د لا فيديو خدماوني د لا فيديو باش هذا تواليم ذا شدينا سمر ما تساوي تواليم دي كابيلينوس تلفزيون معنا نزمر سيد نسا هكا الصوت يسكاكي سريد هكا ثورا عيبود ذا شو يدينا ودي غني يوعد إن غمسن نغدا غنسان لابريس يناد هكا بعد ما تعدي تمليلي تيدي تدون غير لاجيس كتبارادو اديني شرب بوال اديني يبغى ريفيلي هناك الحوايج اوني فد وسنوفس فوالا قبيلي ثكاين افو كوبي لو سوفل سي دي ريفيلاسيون افو كوبي لو سوفل بمعنى اديني شرا الحوايج وزران هاي مدنن اراي يسبدن نهار يحبسن اسنوفس بنادم دوينات دي شدة باينة راه ديني دونك فوالا ما تبغى ماذا سيد نسل إما سعيبود ذا شو يدينا أصواب غير ما سعيبود. Bonjour tout le monde. Il n'y a pas d'éclipse. Momentané, il n'y a pas d'éclipse, mais pour ceux qui se sont réjouis de mon départ, de ma démission comme signé certains sur les réseaux sociaux, je leur dis que tout simplement, votre plaisir de me voir partir, vous pouvez le reporter. Voilà. Tout simplement. Alors, vous n'étiez qu'un UHDT, il n'y a aucun problème Non, en tout cas, je n'ai pas de problème avec la direction, ni avec celui avec lequel j'entretiens de très bonnes relations, comme vous le savez tous. C'est pas le travail qu'on a commencé depuis le début de l'an dernier, qui va peut-être mettre tout à plat. J'ai eu quelques petits soucis familiaux, mais là, je ne vais pas m'étendre là-dessus. C'est des problèmes personnels. J'étais obligé de m'éclipser comme le terme qu'a utilisé M. Armontel. Mais tout simplement, mais sinon, je vous donne un rendez-vous après le match du Balado, où je ferai certainement une déclaration. Je ne le fais pas aujourd'hui parce que le moment n'est pas opportun pour le faire, puisque cette conférence est réservée strictement à M. Velut pour la conférence d'avant-match. Mais je vous donne rendez-vous après le match de Balado pour faire une déclaration et faire certaines révélations, parce que depuis bon nombre d'années, on m'a fait porter certaines rumeurs, certaines informations concernant ma personne. Donc j'ai des preuves, je ferai des révélations à vous couper de souffle. Je vous le dis, je vous avertis, pas plus de maintenant, je vous ferai des révélations à vous couper de souffle. Donc je ne le ferai pas aujourd'hui, je le ferai après le match du Balado, puisqu'il y aura une trêve jusqu'au match de Horia College. Et merci. فوالا هو كي ديبون مسايبود سلام سيد هناك ما يتفهمش يتملى لا ديريكسيون يا با بروبليم دونك هناك ساغ دي سوسي بريفي نرجليو فوالا تورا إميد دغاية يفكد ربي السكينة يظل نغتي ديجا نغاون يزمل الحال أزكى مسايبود أدي يروح سيمانيس وديكي لا كونفرنس دو باريس ودي وين اول غاف الشعوب ذا الصحي غاف كرا بوسانا وتنوالارا لا كونفرنس دو باريس لا نقبل يدي لا نقبل نوفني سيما نوت راح ديرارا غطر ولاش غادي يخبرون ولاش من غير كرا وزرا غامي كيس نسولن نروح عند حضر لا كونفرنس دو باريس دونك فوالا وهذا نسان دونك
ودي كرا يثينا ودي كرا تيكل تاكيني أثن نسيدي روح نشري ملال ولا شيء يشري ملال يعني أنا ما نتبع على اللوجيك وين دا يقول شري ملال يعني إلا دائما تسدين كل وقت ونظر أنا مش يتولينا كرا تيدا تشكي إلا الوقت ندار ديفين ومضبار وين يسعن إلا ندزمول ليكيب لو كلوب إلا قد ديفيني سوات إلا ما عندها يسوى النغن وما راه نورمالمون يمدنا تفهمن الحوايج كاينه دونك إلا لي رومور كاينين امثله تنسقابل كاينين بيرسونيلمون قراوني دي ليميسيون كاينين وإلا قرا نتسك دو كريدي لي فورس انفورماسيون خاطر ما الا نتسوي تنتيد هذا نكوني وين تنتيد شنو الفنا كني بضل المروفيس هادي السوفا اون فورس انفورماسيون وتسع السالي يفسدن وكي نكزيست با دونك دي السوفا كاش حاجه ما الا ادي روح يونا ليميسيون تيني داش يتولى ردموح اقارنا يا يناتي il a propagé la fausse information. C'est pour ça تشكي ويزرايون الحاجة ني وإلا قال تسدي وين إلا نقيمت ذي الخبرات يصحن دينا نزمرت نيدنا وين تشكي لك كاش حاجة كم ترى كاين لا ديكلاراسيون يفان سيمانيس يناد ولور ديميسيونير والقريبة ديميسيونير ينا ويكيني يضمعنا ذا ديميسيونير نغي يبغى نصفرحني ما نسنا ديميسيونير ils peuvent reporter ça voilà c'est المعنى في دينا زرا ما مشي يهدر ما سعيبود قبيلي ثنين يسعى المعنى دونك دوا كاينين دونك تورا ومن بعد فيلود يقلد غاف تمليلي ثنين يدير لنا كونتر المريخ ويبويد يغني غاف يبويد غاف في تمليلي يدي تدور بارادو او كذا يعني تمليلي رايلين كونتر ورايا الناس كنا نبدا نساعدني باسكو زيف شويه زال 14 دقائق تقول ما تبغى ماذا سيد نسلكويت اسيد نسلكويت نغني سيد نسل شطوح من بعد ندوى الغرس فوالا اد نسل يدينا البريمير كيستيون اسيد نسل فالود ذاشي يدينا. C'est passé là-bas, parce que en plus je crois que Elmeric c'est une connotation justement de l'espace aussi, général. Voilà, c'est ça. Non, c'est vrai que c'était une autre dimension habituelle que l'Algérie. Et c'est vrai que c'est un petit exploit d'avoir passé parce que l'adversaire était de très haut niveau africain, tout simplement. Après une première mi-temps où je dirais à 90%, on a très très bien géré le match défensivement. Peut-être aussi en profitant assez des 2-3 bons ballons qu'on a eu devant, pas assez de lucidité dans la dernière passe. Bon, par contre, la deuxième mi-temps, ils nous ont fait très mal. Hein. Dès qu'on a desserré un peu les craintes, je dirais, contre les grosses équipes, hein, ça se voit tout de suite. Hein. On a desserré un peu les craintes sur les côtés, on a beaucoup moins bien défendu sur les côtés en deuxième mi-temps. Même, comment dire, tous les ballons, tous les centres qui sont arrivés, ballons dans l'axe, on n'était pas à point de chute, on a eu un déficit à ce niveau-là, c'est certain. Je peux souligner aussi qu'en première mi-temps, ils n'ont pas fait un temps. En deuxième mi-temps, ils ont changé un peu leur système, je dirais leur méthode, c'est beaucoup plus. On n'a pas su gérer ça. Et ça nous a fait très mal. Bien sûr, ce qui nous sauve, c'est la grosse réaction mentale et dans le jeu à la fin de match, c'est ce qui nous sauve. Il y a eu les gens qui sont rentrés aussi nous ont beaucoup apporté, c'est certain. Donc j'avais bien dit à tout le monde avant le match on va jouer à 14, ceux qui nous font rentrer vont nous faire gagner. C'est ce qui s'est passé. Mais c'est pas facile de rentrer dans le match comme ça, c'est pas facile de se préparer
comment dire, à rentrer dans des matchs comme ça. Je crois que les joueurs ont fait l'effort mental de le faire et c'est ce qui fait qu'on a fait un petit exploit entre guillemets aujourd'hui. Voilà. Quand vous avez arrêté à un moment, comme vous avez envie des filles, c'est pas Moi, j'ai rien vu, j'ai glissé. Non, ça fait, on connaît les relations, maintenant on connaît. Ah, il faut parler de ça. Ça, c'est anecdotique. Ça n'a rien à voir avec vraiment le projet de la JSK. Une anecdote. La dernière fois, vous avez évoqué le fait que vous devez travailler davantage et n'est pas des balles arrêtées. Ça a été fait dans la mesure où les 3 buts du RIC n'ont pas été arrêtés, ont été des balles au mouvement. Tout à fait. Ça vous pose toujours ce problème, le défensif? Oui, il y a des. Bon, le rapport de force n'est pas le même entre le mec et Major Biskra, où c'est vrai qu'on avait eu un déficit sur les coups de pied arrêtés défensifs. Là, on a bien résolu le problème du coup de pied arrêté défensif, on a été bon là-dessus. Après, c'est un autre rapport de force, c'est pas comparable. Il ne faut pas oublier aussi qu'on avait des jeunes joueurs derrière et tout. Il ne faut pas oublier non plus qu'on a une marge de progression. Hein. On n'est pas une équipe aujourd'hui qui va tout casser en Afrique. Il faut être réaliste, il faut se calmer un peu. Hein. C'est-à-dire qu'on a beaucoup de travail devant nous. C'est la reconstruction, c'est un projet qui commence seulement. Hein. Et d'avoir sorti tout de suite le mérite, après il y a encore beaucoup de travail. Hein. Une marge de progression. Vous restez toujours dans le continent. Est-ce qu'on peut dire qu'Apollo, aujourd'hui, est sur Henri pour cette minute? Vous passez par Roya, la liberté? Oui, au Roya, faut voir ce que ça représente au Roya. Hein. Au Roya, c'est les 2 dernières saisons, ils sont passés la phase de groupe, ils ont été en quart de finale, les 2 dernières saisons. C'est un club émergent en Afrique qui a comme pour modèle Mazembe, le même type de président, exactement la même chose, je connais très bien Roya. C'est les meilleurs locaux, c'est-à-dire l'équipe nationale Cannes, plus 7-8 internationaux de très bon niveau. Il faut voir ce que ça représente. C'est-à-dire que c'est pratiquement la même chose que le mérite, hein, au niveau du niveau. Il faut se rendre compte des choses. Un club émergent, comme l'est la JSK. Quand je dis émergent, c'est pas tout à fait pareil, parce que la JSK a une grande histoire, un grand passé, ça, personne ne l'enlèvera. Il ne faut pas oublier que ça fait 11 ans qu'on n'est pas arrivé en Afrique, on n'a pas fait de Coupe d'Afrique. Donc, quelque part, il y a une émergence, mais tout ça, il faut que ça soit progressif. Il ne faut pas oublier qu'il y a 2 ans, la JSK jouait le maintien en Ligue 2 algérienne, en Ligue 1 algérienne, le maintien. On va pas nous demander de gagner la Ligue des Champions. Il faut être réaliste. Hein. Voilà, نسلت première partie ومن بعد نكمل لا دوزيام بارتي بوين ديالنا فيلود دونك تزمرم تورا تبدو ماذا تسيولم نفتح الميكرو اوفير دونك تزمرم هذا تسيولم غير وذا داويم غاف عيب وداثن في لي روموراكين لي فورس روموراكين يديتيلين دي تيك الترطايض شاك فوا توغالنتد لي فورس رومور لي ريزو سوسيو كل يوم داشي تساوي داشي تسوالي ما كويس كواياكين امثله قرات انت قبل يمكن غاوني دامك نورمالمون لوجيكمون كان نقم دونك ما تبغى هذا الدويم اصواب انا عدي ذي غني فغي غداوني تسعدي غتقول لي تسولد ملكه دي بويره كما هاد انا وكينين الزول ما تعزف لك مراد مراد وي يا مراد سلا عقلك انا مراد مراد ما سلا عقل سي بون انا ساقل كان مالتا سلفيا ما كيفني غوني انا بحمل خاطرك نسول لكن نحمل جيسكا ما يفهمها كاين جينيريان كونتر اكيد نستعمل الشينيا مش نيريان كونتر مي اموراد ما الا نخر يرا وال هو مرا ان كان دايلا يرا والا دايلا عند تعصر كيف تبعيدها في اللاس ان كان دايلا اللي يسال والله ملي صربقنا والله العظيم
دي فوا هكا ماذا كل الامور هادشي كيضرنا كنا هكا دي فوا اوني بريسك كي يتمسلتني عدان مي سورفيا هذه سورفين يمسفين هنا معليش ترى مراد يمكن ليسونسيال الزات ودنقرا يرى ولا منا سي تو ترى ربي تسمح نكونوا تسمح لا وما تسا طاربي الونوز سي ان بير دو فامي ولكن بغا ربي نو طاربي الونوز ايه ترى نو شو سيريوز كومون دي المولود وي قارن دا المولود عنده يقول ديميسيوني يهلك كاينات نك بلوزيور فوا سني هذا كاين ولدي خرجوا الشيطان مولود عيبود شاك فوا شحال هذه غير فكره بوسان تقليقا في اللاس باسكو نكون يدي مشكاكن شويه شكات نكون قبيلنا انواي كاش حاجه كان تغاف قال اسال بدو تنسى فكويت سيد ننسى في السباث الوغ كو يوني النية يسعى دي سوسي بيرسونيل ريغلي تفونت دونك وزميرا دايور سي سكيل ا دي نايك جي دي سوسي بيرسونيل ا ريغلي يريغلي ثلاثه يقول فوالا الو وي يا مراد اخرى اريد سليضه شوف كيما هذا المولود دونك افدي كرجل توزيل العمريس وي إمذا كي اللي يسخربوا بوشن ذيكس وي وش نحسيس هذا وي ذمذان يتربان يربى تشتينس يشبيد ربي نكوني ولينا الغورس وي انا غابريديس وي لقي باكيني نيوس تقص غدا وفلاك ويسمح شي سالا دا المولد الحواجيت ذا مذيا سي ان اكزامبل وي سي ان اكزامبل سي ان بوا لور سليمان سي ان بوا لور الى جيسكا سي ان بوا لور الفوتبول ناسيونال سليمان وي فوالا دونك يجبد ربي ويفشلالا على دا المولد ما سمح الصديد غير تسلم سيوناس اولي دونك لا جيسكا الفوتبول الجيريان يحواجيك سليمان ماشي كان لا جيسكا انا كي سنه هذا مع السيد لا جيسكا سيمات وي سيمات الفوتبول الجيريان دونك يونا من دا المولود نكون عندي يدا نغادي ديكا بالقص الكماليس بلا تكرافات بلا العطر تقدر تمدن سليمان ولا دونك ذيك كي نبغي ما نسيد نو دا المولد انا انتو شعب الى اكزامبل تاعو سليمان ولا لي ايبا ندير ديك مراد ثاني كوبي لا كونيكسيون يعني كذا غني الو لا سلامة انا سلامة صباح مساء الخير ايوا انا ودي سوى لنا كني بلا سلامة صباح سيدي الحمد لله الحمد لله كل عام ولدت كيف يوم الزواج والله oui beaucoup de auditeurs d'arrêt اسمع اعظم من mais dans le respect absolu bien sûr bien نتقلي vous avez intervenu vraiment son mari il a été très bon il a été très bien écouté 5 sur 5 on va réagir il a قدرها dans le respect absolument objectivement mais il y a eu d'abord des absolument moi je vais intervenir jusqu'à ce que je passe la jusqu'à jamais moi jusqu'à ce que j'ai un objectif numéro 1 sur la jusqu'à moi je suis content de la préserver ما خاطش حاجه absolument problème on va tout qui le problème je commence par la conférence de donc
championnat très important, mais c'est un match de préparation pour la Coupe d'Afrique. Parce qu'on ne peut pas négliger le championnat. Donc, Inch'Allah, on est pour un point à quelque chose. C'est moi avec ton profit, même chez la direction technique, ou même chez Aston, il y a Tarazès. Donc, je vois qu'il va bien préparer son match, Inch'Allah, la victoire, on est par le point. Inch'Allah. على القيد الديناميكيه دي فيكتوار sans défaite. والدوزيام نبدا في داير الله سي فري شحال كنت داير الله وين يسلم كان الاول اسيادو 10 موضوع غادي يمور سي لا بوليسيزون غادي تنسى نو maintenant il faut tout d'abord s'assurer de l'exil jusqu'à l'idéal. هذا monsieur Iboud يقول Iboud يتساوي ثلاثة وشوك يساعد سارة ويساعد فاميلتيس إلا قاوت شخصيتي هذا السبيل وباش نمشي مليان يولات قد نهضر بالناس نو il a une famille, il a des obligations familiales, il يساعد شوية أنا ربي يعرف شوية mais il écoute جيسم ماشي وين يقصد تبقى معني الشباب ماشي من بين هذا المسفرة وديني ماشي روح مسوقة ذا ولد تشودون ويرفدوا ذا ولد تشودون تشوي تساوات داري مرات كذا ولد تشودون راجي تحوجوا كالرويس تحوجوا الخضير تحوجوا نقديم خاطر راجي كالتورا كاين شويه خاطر 10 واحد كان بروجي 10 ما مقبل شفت يعني لابارتي دي زاني 64 75 شفت مليح جابوا 12 إمارات شفت مليح تسوى مغاربة بعصر تسح في الرجوس تسح من هذا الرجوس بدأ عمر بيان على مثلا دونك بشوية نكا دونك سي الرجوس كا كومونس à revivre bien bougé parce que c'est la meilleure génération qui a été le régime qui a bien bougé donc Soura on est en train de le revivre avec une série avec l'abnégation de tout le monde je vais les protéger quelque chose vraiment vraiment de protéger نفس يقول ربي هذا يمكن العموريس يترزق بين يترزق بين تقبل فقرات كما فاهم فاهم شويه وكان ساكن نفس المركز non الساكن الى في الترم ممتاز وين يجي هذا نقطه الساكن اللي شاف il nécessite تقريبا ولا مش كذا خالص ومش ودي جوال وبقى مش ودي جوال طبعا قد جاء محاجه ما كانش شنو هذا ما تبانش لي شكاية واللي غادي شاف يا خويا نشوف ايش ما تمشي غادي واللي وين تابع فيه كنت تابع في الشيء ما تعرف لا تعرف في الشيء ما تعرف في الفيديو ما ماشي شي حاجه خاطر كي فور كي اوبجيكتيف بدات مثلا النوع هذا مش تشاور هذا هو لا ماشي يستعطي صوت ريبونس تشوال donc attention le مغاربه pas de logique oui خاطر كي دي والله العظيم ça m'a fait grand plaisir à chaque match à domicile il y a une nouveauté absolument à chaque fois il y a une nouveauté donc ما نخدم ما نعرفش على التوارث ان شاء الله نفقر البروجي يمشي وفي شيء وفي ركب كان محاضر هذا تنميرتي ميرسي بوكو متسول يا سلام تنميرتي اصور ورون مثلا ماذا تسولم ولكن الفوروم سيل بلاي لا كرا تميوات نسير اول ولا خرا تميوات ترى يولي سيكسبريم il dit ce qu'il pense sur un sujet voilà c'est pas la peine هذه s'accuser وايض كشكا donc اما الفغي كل يوم يقيم ديال الحديث كل يوم الديني اولي سوى الفوروم الطوب شاتينا يفو لا ريسبكتي دونك تميوات تربيه ون سير اول on va essayer de débattre سين العقل غفاين يفيد نساو دونك هكاكي غتصور ورون ماذا تسولم واش هاد نسل إمكا السولة غيتزقلي ملكة دي بويرة تسول تزقلي تبوي الدوال وإذا نسات غاف لاجياسكا هاد نسل ملكة ألو أنوي غادي يساوي على السلامة الله يسلمك ملكة في بويرة أمشي سيدي النبات صباح الحمد لله يكون صباح لله ملكة الحمد لله ماشي الحال ما يصعب الحمد لله
وي يحمل الحال مليح ديالنا ونا سي الطاب نغمي أو يحمى مليح الحال ما يحمى وي يحمى دوكاس يحمى مي يتجاب يلها الحال اي بطل يلها مليح الكيان امك تشرا ديني ملكة la vie d'événements, les causes économiques, voilà, qui viennent couler, c'est-à-dire, il y a beaucoup de choses. Chaque jour, c'est de la حاجة فجرة. Bon, نحضر في الماتش النبيخ, c'est-à-dire, c'est une victoire, c'est-à-dire qu'on n'attend pas, franchement. والله فرحي فرح مليح ميكاليفي ماشي كان بالفرح c'est-à-dire بالفرح la rencontre des rencontres بالفرح ثابت c'est-à-dire المشاكل اللي كاين ولا جياسكا surtout les c'est-à-dire les supporters ولا زماركا والله ما زماركا de toute façon يعني شي شكل في الحق سي ما تعطيو الزفاف واحد إلا يمكن تدو كريم الخصاص الناقل وزاد تكتك غيري الله ولا exactly. Normalement, ماشي يكا والله ما يكا. Normalement, تلاقيني ياخذ الناس في الكفوس. Normalement, toujours قارن des supporters de la GSK, c'est le 3e joueur, c'est le 13e joueur. Oui. C'est le 13e joueur, c'est le 12e, 13e joueur. Comment on va dire que nous sommes quelqu'un où nous avons ولا يتحدث. يعني الناس مساوين دارات مكتب فمش حتى الغاشي ديال الكوليج المكتب الإشارة بزاف ورايد بزاف. لما غنجوز الفيديو سايو تبدا بقى فايروس اللي كنتينا يخدم ومن بعد كيعطيك لو طون باش تسيلات يعطيك كونتاكتيلي ابخي 2 ans ابخي 3 ans باش يبان الحال. حتى كنا والو بزاف الناس والله عطيني ملاعبين هكا إلا يبغى الله شي صور واحد يمارسي إلا ولا المالية يمارسي يزيد ويذكر يسبب المشاكل يطعن الجماعة هكا لا بتمشي خاصو بتمشي لا ولا كذا كيما شنو القبائل والله ضد القبائل والله ملي كنصبر نصبر والله ضد القبائل ولا يتسلاسل ولا بصح أول حاجة صبر كيما زينا حينارا إذا يسحبنا وما تنفضح لها ودي كافي خاصو تحب الإنسان خاص تحب نفسه ولا الغشي نفسه خاصو تمشي يعني سي مالوغو والله العظيم غير سي مالوغو والله إلا كان يسد التدوين يعني كيوريك على باش والله غير يبغى شي لا غاتي أتاويات كيف تمشي في الجبين كيف أتيارات كيف هذا واحد ينام بصح أشحال ديال الجو قاعد نسلس أشحال يتغني أشحال هذا كانوا شهرين في الشهر هذا هذا كان شهرين هذا avant la deuxième division avec la deuxième place et tout le côté en bas de organiser الهداء فبالتسجيل لو تشوفوا مقصد ما باش تجاوي على حسب المنتخب على حسب المشرفين على حسب لا تعرف تجاوي فينا والله بصح لا باش نصلح لا ولا نو سي لوجيك بزاف راضي نفسه وما غادي لا يتفلس لازم تكون غنية واش المدخ نورمالمون كل شيء كل وش كل خدعة بصح لقد نجينا قدما ظهرت لنا بفيسبوك جورناليست كندا مصري يعني تكتب يطلع ويكتب بسموشيش 3-0 je t'en perdu la récupérer et tout c'est déjà وهم ليش ما وهم معروف صح انت هذه حاجه ما غير السلايدين حتى لا تخاف غيره ولا غير ويا السلايد وإلا لا تتمثل خدمتي فكذا كذا روحنا خلاص هذه كانت بخير إن شاء الله إن شاء الله هذه كانت بخير إن شاء الله وكل المهم جاسكا شغلها تنجح إن شاء الله تنجح تنوّد بنا بخير بوكو بليس إن شاء الله ماتش ومن بعد هذه كانت بخير Merci Marika. Ok, j'appelle à l'Union. Très bien, absolument. C'est l'Union qui fait la force. ده ولا اللي
يعطيك الصحة سميتي والعافية. مماليكا مريم ميرسي متسولو صح على خير يعطيك الصحة والعافية. مريم بسلامة صح سلامة كان هنا سلم دي ملكة دي بويرة تبويد والسولة غدا سقل لهم وخبرات في دو ليميسيون واحد من 3 سوايع دونك سيتي بوسيبل اسنورجسترين واحد من 4 سوايع 5 سوايع وقبل تمديدا كاينين غير تساول دونك نورجستريت ويكون ويزمر مدى تساولهم دوكزال اكون نورجسترين اكون اذا نساعد ما الا وتصور مرة وتصاوب مرة هذا تفهم تساوي الفايبر دونك بارفوا هي اون ديفيكولتي هادي الطفيون نورمالمون نشعل فايبر مثلا تسولم اصوض غرون زرا ما الا لا ديفيزيون الا ويدي كتبان داكيني ناد بلي لا ديفيزيون تحبس وتحبس ساره لا ديفيزيون سي با اريتي تكمل خلا كنا شحال يدون وزرا غير داشو غادا سر ودي السوالات azul ازوف لك يا محمد. لا سلامة ربح واقيلا ربح في التير تصاب وي لا سلامة ربح صافا انت محمد صافا انت محمد والله صافا الحمد لله هيك صافا كرزدك شويه صافا جلوبالمون اون سمانتيا فوالا اون سيمان تاع تصمودي تغليت شو دي تموت صافا تغليت شويه صافا سي اكسبتابل انك تشمل ها فوالا يوت تكروب فور دونك يقول فيزنا ذبون هذه يقول الخريف ان شاء الله دي صوب شويه البري نكسوي دائما الكوطاينو ذاكي المارشي كيني كوفيرن داكيني فوالا يعني شي زوزو داكور فوالا ذاكي تيزوزو نكوني سمرتي تودرين نساوي سيت غراتويتمون اي فوالا بيان سور ونسان دي نقولينا ترى خصنا نقولين وين نسان تقنينا باسكو سورا الغاشي خدمنا راه مشينا خدمنا تفلاح خدمنا راه تمور تمزيش ابسوليومون يا جانس تمزيش سي نورمال لي طون شونج يناد يون زعما كيدينا يون يناد تزمور زمرض خاصو تسنقش دارا ودايرو تسنقشنا تيزمرين هناك ما تسكض السوع كواز اكيد في الفرويه تسكض السوع كواز وينوم كل سكواز اكيد سكان فروي هكا هناك مثال قلس هناك تتشح يتغيض الحال اكيد هنا نتصور هناك يتغيض الحال موت تسنقش دارا وتمزورو كي تسكر الفكيه العاليه وتسناد تحزن ما تقور فوالا اكزاكتومون تحسون مام لي بلونت لي فوالا الشجور تحسون فوالا صوالح داكور هذا واحد دونك سولون بارابور سي تاع كان دار البيض دونك سي سا كي لا كونفيرونس دو بريس اللي خدم وي لونترينور فيديو داك عيبود انترفونسيون مولود عيبود وي بس مولود عيبود دونك تبدو دابور بس مولود عيبود بس مولود عبود سي بيان يمدي هضره ساكي يمدي مسكاي وي comme ça fait taire un petit peu les rumeurs. Absolument. Même si s'il y avait quelque chose assez digné, parce que c'est comme Gaz à Magagi, c'est un bon communicateur et puis je pense que c'est pas quelqu'un qui fuit ses responsabilités comme ça aussi facilement. Voilà, c'est pas le genre de personnalité à cacher une décision quelconque. Mais il y a الحاجة تديني ما إلا يوهي تديني c'est clair et net. Exactement. Voilà. C'est pour ça c'est son point fort. Donc c'est quelqu'un qui a une bonne communication. Et puis c'est pas quelqu'un qui fuit ses responsabilités qui n'est pas. Donc je suis content justement de l'intervention d'Inès Bilia. Donc on a vu que c'était quelqu'un, c'est une personne qui était très touchée par certaines attaques
parce qu'on a ressenti, donc on a eu le ressenti à Geek Shinizara de la conférence de presse. Donc on l'a ressenti par rapport aux les images d'Inwala. C'est quelqu'un qui a été très touché. Il y a des personnes qui l'attaquent, et puis qui l'accusent de certaines choses, et il est nanara, donc un chèque mais bon, après, voilà, nous connaissons la قبائل noire, ça qui est bien. يكون حمل رجز ما ديفان جارانا دونك سي شي كي كينديا دونك نحملها في الرز رجز ما ديفان جارانا نحملها في الرز سي شي كي كينديا après il y a des cas j'ai des révélations à discuter après le match Parado parce que il a provoqué une conférence de presse chacun sur la mail c'est des révélations et quelqu'un parce que voilà à titre personnel parce que Houzan Telrachi est un bout de flasse à Ouali Koulesh, c'est tout à fait normal, il a le droit de répondre, c'est logique. Mais là, c'est pour à quelqu'un tomber dans le jeu yagi de certaines personnes et dire ouais, dites ça un voyeur, ouais, dites répondre voyeur. Ben, ça écoute, je pense que j'ai rien à lui apprendre. Il a plus d'expérience par rapport à beaucoup de choses. Donc, c'est un homme sage. Je pense qu'il conseille à signer, bon, enfin, ou à signer. Surtout, ne tombe pas dans le jeu yagi parce que ça vaut vraiment pas la peine d'être certaines personnes. Voilà, pour l'image d'une équipe, pour l'image de la JSK, donc il vaut mieux passer l'éponge et puis les ignorer complètement. Donc, va signer. Et aussi, j'ai vu un truc tout à l'heure, en fait, sur la page officielle de la JSK, parce que tu es en activité, mais il a remarqué depuis 2-3 jours, donc tu es un petit peu en activité. J'ai lu quelques commentaires, justement par rapport à l'intervention d'Aïboud, quelques commentaires, et certains fans, c'est quoi ton rôle du club? etc. C'est juste un porte-parole. C'est un porte-parole, il n'est pas censé être toilette tous les jours. Absolument. Voilà, c'est pas son rôle non plus, donc être toilette tous les jours. Un porte-parole, il est là justement pour répondre à quelqu'un qui m'a une conférence de presse, il y a un truc, un conflit, un chaud, donc il tient à définir justement justement la vision officielle ce que le club pense. Donc c'est son rôle. Donc c'est ce qu'on appelle un porte-parole. Mais bon, apparemment il y a des gens qui ont un petit peu de mal à comprendre certaines choses. Mais bon, c'est juste un point. Donc il a signé un Massaïbou d'Afouye Kerzen. Tant mieux qu'il et puis je pense que sa machine c'est bon ta machine et puis on sent quand même une certaine accalmie même par rapport aux attaques on sent une certaine accalmie, c'est une bonne chose. Absolument. Alors aussi l'intervention Viloud, l'entraîneur Viloud, il était très logique, franchement il était très logique. J'ai trop aimé la communication d'Inzgili, il était vraiment très logique, quel que soit par rapport ou la vie, par rapport ou le rôle qu'elle va jouer la JSK. Il a été vraiment très très logique sur beaucoup de choses. J'ai beaucoup apprécié l'intervention d'Inus. Il y a des trucs. Je pense que ça donne quand même une certaine. Déjà, ça diminue la pression. Ça va diminuer un petit peu la pression par rapport aux supporters ou les joueurs et coulisses. Et puis, il quand même. Il a encore démontré que c'est un entraîneur qui a assez d'expérience, qui sait ce qu'il fait. Et c'est une bonne chose. Je pense que c'est un atout assez considérable du club, la JSK. Et aussi à l'avenir de la saison, c'est-à-dire tout au long de la saison. Je pense qu'ils ont fait un bon choix. Ils se sont séparés d'un bon entraîneur, d'un très bon entraîneur. Donc c'est une bonne chose. Donc là, ça démontre encore une fois que la direction, elle ne s'est pas trompée justement d'aller dévier un petit peu la vision et du coup l'année passée dévier. Non, mais ils sont restés dans le même projet. Mais c'est juste qu'ils ont vu un petit peu, voilà, ils avaient des ambitions un peu plus élevées. Donc et le choix justement quand tu changes à quelqu'un, quand tu passes à un cran supérieur, il ne faut pas que tu te trompes sur certaines choses. La preuve, ils ont ramené un entraîneur qui a un petit peu plus d'expérience, qui est plus aguerri. Bouinda a aussi
des préparateurs physiques qui ont beaucoup plus de compétences que ce qu'on avait l'année dernière. La preuve à Noualet, les fins des matchs qui étaient le GSK. Donc je pense qu'on est sur la bonne voie. Et puis c'est bon augure. Ça prouve que la GSK a une très bonne saison. Une très bonne saison, pourquoi pas avec un titre. Et j'espère que ce sera un titre de champion d'Algérie. هذا شي وايدين هذا محمد ثاني سليط شي هذا مجاز فودي جارزون ايضا مجاز يبي سيبورتر جي اس كا تنمير تويك الشيني ربح يدي سولنا يدي فهمنا كويس كيف كان بوينت فيها كيني يوزنن كلي وطا تنمير ربح يدي سولنا دونك يدي بوين دونك من انترفونسيون دلالي تريز انترفونسيون كانت كينيا وزننت بيان كونسترويت اول روايه تكني تكفري ناس يمارس سلام سي تكفري ناس دازو الفلاح امشي تسيلي لا تكفري ناس صافا الله صافا الحمد لله يكشي صافا كذا صافا لا صافا تري بيان سينا ثاني ولدي دي ساولنا سينا وي ربح وي ربح سينا ثاني ميرت ouais, on va prendre la petite. ولا Ligue des Champions زكاسكي باش تولى ضرر باش وخلاق انا ولا لا Ligue des Champions ان شاء الله il faut être optimiste bien sûr pourquoi pas ادنو على لا فيزي وزو الاستاد نيبولمينو بادي وعلى لافديس انا ولا كوب ايوا بوكوا با نتفرح عليه bien sûr يعني يموت ربنا نكون ينام bien sûr tout est possible pourquoi pas ايوا il faut la ligue on تسوي champion تسوي انا ولا ligue des champions تسوي la coupe d'Algérie champion انا ولا la ligue des champions ان شاء الله quand même on a une bonne équipe c'est un staff quand même complet quand même l'entraîneur il a de l'expérience quand même il a quand même une certaine expérience quand même plus le staff plus les joueurs on peut faire quelque chose quand même alors Annie pourquoi pas ماذا l'affaire qui n'a pas كسينا لا سي فراسي ولا la conférence de presse ni asina c'est ça ديال بكون نقول لها مفكاسنا والو باسكو كوم دي جون un peu partout حملنا استقطبوا ولا حملنا كريتيكين حملنا ضعضنا في الغاشي فرنسي لا دي بروبليم فاميليال اي بالي ريغلي بوكوا اسنا تريبون ديال on répond with السينارا par le silence مش قارن وي قلنا ديال ماذا شي فلان اسمي فاهم عبود المولود اسمي يهضر يهضر اسمي يهضر اسمي الشيف الملك كيف كون الناس طرافاي لي جون ارجع نخدم هذا نخدم سون دون لا بون فوا تقدر خصنا نخدم انا كون يهضر ربي ولا لي وزغار انكينيت وزغار شي فغاد je sais pas qu'est-ce qu'il cherche l'année passée on a classé 12e cette année alors quand même on est en deuxième tour de la Ligue des Champions je suis vrai ذا ولا لي absolument ماذا ينضنا دمو حتى شاد نهضر دول ولا شنو فيها ولا اسمع نبدا يظلني نسوي في لي زونسيان دونك ليميسيون تورا ريغوليرمون اد نسوي هكا لاكتواليتي فاكتويال هكا نقارن ستادير اين يضرونا كان لي ماتش اتسيتيرا مي او ميم طون ونادي وين كرا غادي يسمك لي ان جوار يحمل ديال وال الفلاس il y a une anecdote s'il y a quelque chose trois joueurs je fais في جمال بنات شفنا في موسى صاير هكذا مداد وكيش في راسي ويا غيذكر فلاس جمال بنات كنت الى اندي طونز وي
militant, mais c'est un ressort. يسعى C'est الرسول. un homme de principe, c'est un homme de principe. Hein? وي يسعى الرسول الدنيا. Oui, c'est un grand joueur qui se fait Smith Dural, quand même, Smith Dural, et pour la fille, quand même, une expérience professionnelle. Smith Dural, il y a dans la GSK, et puis la fille l'époux joue de la GSK. Et il était quand même, j'étais jeune quand même, mais je fais rage de. En 95, la Coupe d'Algérie, là, c'est 5 juillet, je fais. L'Arena, كذا هاروني c'est Forbi. Oui. Il a haronné. Et puis, il était quand même, je fais les Omega, je me rappelle à un moment donné, il s'est le MCA et la GSK. Et 1er novembre, il date Beloumi. Beloumi, les supporters de la GSK, et ben, je me rappelle de ça, et Khamas d'un petit pont, juste à côté les tribunes couvertes, le 1er novembre. زعما شكون مي غادي يساوي لي ولاد ادي حكوا قصدك خبز ان بتي بون ولاد خبز ان بتي بون بلومي وثاني بلومي سي فان كارير فان كارير ظل لا سوى نوكا بلومي لا جو me rappelle de ça مساكي لا ça me rappelle quand même Smith Dural Jamal Smith Dural quand même il était quand même fin de carrière même ça même Belomi il était fin de carrière non il y avait quand même à l'époque quand même du beau football il y avait du beau football à Damour absolument ده صحيح ما فرحنا pour novembre شغل ما من ثقار كما تقولها شي مزق جاسكا ما تشلاتش جيتي كوم سا ليبوك وي دي با ولا شارك ما تقول شي خسر ولا شي كينونغر بيجي خسرت بيعه اش ما تخمر سي سا هذا محمد السطري باسكو الولد يساوي اون ريسبكت لي جون تساوي داتي محمد ميرتيك ميرسي بوكو تكفر الناس ميرت حضري من اللي جبنا الى جاسكا ورشنا يكون وي يرقبنا ميرتيك ميرسي روح دوايا صح تحضر ثمن ولد محمد صح رحمة ديك تكفر الناس ميرت تكفر الناس الكاردان اللي يسول دونك فوالا في الفيلي كوا يمشي هناك شالمان يكتب الداكيني سيتم بينالتي عيب ديالي يسجل في الفيل كوا يبكي في الفيلي كوا يبكي استماني عبد ديال أصوات غورون ما تبغى ماذا تسولم ويلي بغى ماذا تسول أخلاق الداكيني تريد سكتي زوجو مود سول مرا بيان سور ليميسيون elle va s'arrêter donc il a cassé bonsoir de Mohamed, bonsoir tout le monde. Je veux bien que vous consacriez une émission aux défunts Ebossi, Gasmi et Hammani, Allah yarhamhum. C'est vrai, on va la faire. C'est une bonne idée, Masqassi. C'est noté. Je vais essayer de réunir une biographie, une biographie. أدنى هضر في لاسنيو هو نثني نخدم وديعني كونوي اد كومونتيم اديني ما مشيت نتسنم ما تبغى ماذا ديكي ما نخزر تون جورني او ندخل ما اون بون دانونس اسيد وليم ومن بعد ما تبغى ماذا ديكي سنر تجميلت الى ميسيون كيني ودنوي في لاسن ويتيسن ويتنيسن دوينا فيها النصر أزول النصر لا سماك أزول دمو حمد الخير أمتي تسيري الصبا صباح الحمد لله كاين يا ربي الحمد لله أقلا صبا الجزائري اللي هنا ذاك يتمورت عقلي ألجي دمو ألجي ألجي وي كان نروح نحوشي طوح الحراك أكيد أبسوليمون هذا لامار شدينا ألجي سلاس كان نروح على الاستاد ما يكتب إن شاء الله إن شاء الله إن شاء الله ولا حتى بعض ان شاء الله يعني بعض الحاجه ان شاء الله يتغلى ان شاء الله كنصب الحراك
Oui, ولا نكون يفو كان انتيكي شي بروح bien sûr, il faut. فوالا كل يوم هاد- هادي في كاين يزمر absolument. هذا هو كذا وي غراوي ان شاء الله سكي بروغرامين نخدم رونديفو مي كاري لا كروند بوست Oui, سلاس كان اكيد البو الاستاد عمر حمادي عمر حمادي. عمر الله سير كان غادي انت سنك الحقيت ولا بزاف وي ذا العالي ذا العالي. اسمح لي دموح على كل حال ممكن قرارا الدنيا دابيتود سلاشو كي تقارن يعني صافي واحد 20 مينوت كان كشمر سلاس كان مثلا اكثر الناس وقششني رابح نيا وي سكي غير وذاك اللي كنت عدان سنيا راه سمحوا لي الله غالب معليش. بس واقيل الهضره ساكنك شي طوحه في عبود واقيل دموح فوالا زرا ما تولى الله شنا إلا كتزور بلي يا اون كونفيرونس دو بريس الساكنين فيلود دونك يوبر فيلود لونترينور او ميم طون يرزد مسعي بود عندها ايدي بوغوال الى ديمونتي عينات لي فاك نيوز اللي ساكن دي لي ريزو سوسيو يقارن ديميسيونير il n'a jamais été question باش démissionner. تيسناد c'est vrai ما يغاب هكاكي كرا بوسان سي باسكو ça a des soucis personnels à régler comme tout le monde. Voilà, donc il a mis les points sur les i كنقارن كني في تمثال وتيسناد لويدي تيقرحن خاطر لويدي دي بوينا ما هي اول دي لي ريزو سوسيو في اللاس. دونك هناك يوعد باللي اسني ديال هناك ادفك دي ريفيلاسيون كي فا vous couper le souffle. يعني سي الترم كي لا يوتيليزي ونزرا هذا شو هناك تهضر غير تورا هناك سو سورا ابري الماتش كونتر البارادو هناك نورغانيزو اون كونفيرونس دو بريس تروح هذا الدينيغ ذا شال الدينيغ فوزالي لو سوفل كوبي. فوالا هذا شي فين يدير ومن بعد بيان سور فيلو دي بود يتماس فيغنا نخدم لي دو فيديو نخدم تنتي دي لاشين عندها فيلو دي يقلد غاف ليكيبني المريخ دا شي ضرا نمتي تضرا اكسيتيرا ومن بعد يبويد غاف ليكيب يدوار تلعب لا جي اس كا بروشينمون الى كوب دوينات الى شامبيونز ليغ كيني افريكان ورايا دو كوناكري يبدا هو الفلاس يند شوت ليكيبا كيني اتسيتيرا يسفهم داكويت يلا كوني طري بيان ويبويد يعني في البارادو اميك بارادو اتسيتيرا دا شي توالي يعني لو شامبيونا دونك لا ليغ 1 يجي تلعب لا جي اس كا. فوالا هذا الشيء ديالنا دونك نكوني الناس تمزوروت دون كومونتي ولا في عبود ويدي تيسنن ويدي يحملن مفانا داوينا والو تيسنات عندها ادناوي غاف لي فوس انفورماسيون كاينين كي بيرتورب لي جون كي بورت اتنت او جون ام كيرا تنقابل باسكو غاسنتورا ما الا يون يولا اون فوس انفورماسيون ادي روح هكا ليميسيون هكا نغتورا ومن بعد دي سيوله ديني غدموح سلي واخيلا الا هكا الا هكا الا هكا دونك ما يناتي د لا فوس نوفيل ما يناد لا فوس نوفيل سي كوم سي لا بروباجي يما ديكي ليميسيون هكيني الجورناليست ديالني سي ما يسلكش حاجه نورمالمون يدوا لا كونفيرمي دو سورس يصحن وقبل هذا كاينين دابري لي ريزو سوسيو نندايا نو سي با سوفيزون هكني الا خص لي كاش حاجه سور اون باج فيسبوك يضروايا تروح هذا اللي كونسيرني غادي تكونفيرمي دينا سي كوم سا ما الا تزيد بارطاج هذاك انا صافي دير مثلا السيد الله ريباري دموح عبود ديميسيوني ويروح على فرنسا وكا لكن بوينك صافي دير بروباجيات باسكو يزمر الحيوانات يسمح تيس ليميسيوني وزرا باللي
امشي تفدي ضوال امشي لا ريبونس امشي دير الكومونتير هذا سي ولا سي ليميسيون فلان بوين دنا واقيلا يديميسيوني يروح لفرنسا اتسيتيرا اتسيتيرا فوالا. يمكن اش دينا الدموع بغينا نقلز لي بغا سيدي يعني نكونيش القبائل دارني طون على لي ريزو سوسيو غير ما نعوج يفهم غير يعني خدم دي ديكلاراسيون تملال خدم دي ديكلاراسيون فوس ديكلاراسيون تملال خدم فوس ديكلاراسيون افلاجياسكا تورا نهضروا حنا العيبود يفهم غير كاينين بزاف انا لما تولي غتبوح حاشا الا جياسكا يقلا الا وين كاينين لي ريستريكسيون يعني هذا نهضر لوجيكمون كاين شي حاجه على كل حال فيسبوك هكوك مي تقصير انت ديال دوكالي و سي دي سيبورتور مولوديان على اليو اس مان على السي ار بي انا راك تمسخيره كاينه كاسادني انا هضرنا خدمنا لا بوليميك في الكلوب انسان ما غاديش الدنيا الهضره كاينه في البريزيدونسان الماناجر جينيرال تولي امكانوتن امكانت تسالي كيفنسن امكانت سكيبن كوالي الحاجه العاليه اللي كيفنسن ماشي الحاجه تروفون اللي كيفنسن يفهم غانا نكونيا تورا ما قلنا البروبليم نسن الشبكه يعني ما ديني الشبكه اللي سي بونتورا كاين لي ريزو سوسيو هذا بروبليم نسن سي شريف ملال اسنيني ما تقدروا له والو ازمير ما ديروا له حتى حاجه نكوني اوني توجور ديغيغ لاجياسكا نكوني انا نتوالي يعني راهي خدام وركازك ديوسرا غادي همها ديوسرا ديال ويشكر ديال ركازي الله يبارك لاباس عليه يا ودي ما الناس بغا ما ترزم شريف ملال سلاجياسكا ورتروزوم لي عيبود الستاف تكنيك نكوني او اسنتيني سياق لاشانا كينك الدبوح باللي نكوني عقلية سنتورا كي ميتو نكون واكاكي رانا معاه ظالم ولا مظلوم كيما تحبوا نكوني عقلها فير دوتورا ما قلنا غادي تخدم ما تسفوت جوغم لي ريزو سوسيو يتسكن ما اقادو من وين تهضر الحوايج يتفوحل وكان ترزم لاجياسكا تروزارا سمتيزيك نقارس نكوني انا الراس ولا نخدم ما منها تروزارا لاجياسكا عاتقي ما كايناك ايرنا ديغان ملا لاكي عادي قيم اوني ديغيغ لوي اكن بغان رانا معاهم وثن شريف ملالي زبرنا لا ابري تورا دور نتاع عيبود تورا عيبود داك يزبر ديوي كالكو جور بور ريغلي سي بروبليم معني لاجياسكا كاينك يعني هذه كان يقيم تروح على لي مولاني سي ولا الدريا يجلس يسعى في مغريوي يسعى الجنازات يسعى حبيبان يسعى الدروادي انت يقيم كربوسان يعني كان يقيم وضع الكربوسان ستيلي مثلا يسعى لي بروبليم تاع لا ثاني يسعى بروبليم تاع جياسكا اسني غد العيب لاود عيب عليكم راكو بهدلتونا مع لي كلوب الاخرين بهدلتونا رديتونا حبيتوا تطيحوا بقيمه جياسكا تسماو في العلالي وتقعد هي ما تروحش وما تتباعش كوني اسنين يقتو راك كيساو تاونا الدموح قاد سورتو لا كامنينك تفينا قادو بيو هو كان كاين الهضره خصو قادو بيو وتقابل خصو قادو بيو سياو تاون مع شريف ملال ظالم ولا مظلوم راه يخدم الوادا نكوني صافي نسوفري 10 سنين انت نحشام ما نكشم على الصاد انت نحشام انتو كذا نروح اغدو السلوس تورا يعني تورا ميدي قاع شي طوح انا اللي تقعد شي طوح ماشي الحاجه لا تقعد ضيبان قاتلوا لنا فكاسنا الحاجه انك لازم لها شويه وقت خير لا الوقت الفوق تورا نكون لي فري سيبورتور هضر لي فري سيبورتور لاجياسكا قيمن تابعنا اللعيبه هذا كاينك غير تاون المشاكل غير تبهدل انت لي زوطر كلوب اسنين يقيموا يفو كتامن من البروجي نشريت ملاد نقيم الفيرس ان باسيونتي توجور يعني اسنين ديغن يتخديروا ترى العلالي يتخديروا قونا قدام ستاونون
باسكو ما تختار ماك سوون اسبر ما راه تعوض اكني كانت تشويت يفوك توجور تختاروا من الناس داوك ايوا كان تعوض الحاجه العاليه الور داي كان ديني غير شريف ميلاد وكذا عيبود اسنيني غير عيبود احد حنو في الاول ان شاء الله ان شاء الله طوال العمر ان شاء الله الصحه والهنا ان شاء الله هذه غن يدون ان شاء الله نخدم الحاجه نروح من بعيد يظل اللي ندير نبود لا دوزيام بلاص اسكو ساكن ان شاء الله انا نسيان يمكن يغمع غير لا شامبيونز ليغ على كل حال نهضر فوتباليستيك يغمع غير لا شامبيونز ليغ غنروح تورا ما توسع اما كندوساش دوزيام بلاص اللي ندير مرحبا بها يكون يلا جياسكا بور لي تيت مي ايني قلنا تبرا نروح سالعقل تورا عقل غنلعب يعني تورا ان شاء الله غنكشم ليبول اللي يقول كاينات ان شاء الله نغلارا يعني كاين ان شاء الله تمني غاكيني غدا بوحد تمني غاد نغلي انت ليكيب افريكا ولا لي كلوب باقي مغربي لي ماتش ديربي باسكو لي ماتش ديربي سي بيلو فاس داموح يعني تورا نهضر ماشي كان لي ماتش كاينك لي ماتش ديربي انت لا تونيزي نغ المروك نغ ليجيبت لي ماتش قسيحي صح نكون يا عقلا نتفورمي الجروب سي با المومون جو بريفير نلعب حتى لي زافريكان يا باسكو لي زافريكان نسعى واحد الور دي فوا زمرد اتي لي الكوتي لا زمرد اتي لي الكوتي سير سورتو ما نغلب انت طارات جي غداموح طارات جي نغ اهديه داموح يسون ستركتوري بارابور لا جيس كندور انا نهضر فوتباليستيك داموح ماشي ذاك لا ساعه صور دينا داموح نهضر واش كاين نهضر استدبار في مال داموح ولا لا جياسكا تيفري لا جياسكا مقرطات ساعه تاريخيه اكسيتيرا مي بور لانستون عقل يعني كان يدلوغال هاد التوغال سلاقل مي سورمو ان شاء الله اسنيني غير كل سيبورتور لا جياسكا ان شاء الله هاد روح ما سنسفت بقوه اربولوغين دي غنتسنيني غير لي جوار يعني سرسو تقجموني القاعه حذروا كان بارادو سي فري سي با البارادو دو لاني ديغيير مي كومام البارادو كيناك اللي ستركتوري سي عندي بون جوار سلحوين مليحه بالون سوفورونتي تالينيس سلي كوتي وميليو تيرا يعني لعب كومام يعني ما نحقروهمش مي اسنيني راكم يهضروا فيها انا دي غنتدموح ولا كتشينيا طون زون طون عاد تخدم هكاك كيفاش تدويلين عتلي لي زو سوسيو الفوك نكون عارفني نغد تياكي لاشانا كيليك الفوك تنسحبس ولا نكون ساعه الرول نتشكام انا هضر يتسن باسكو ما قلنا لا نبيا العباد دي سلون مني غتفكرني بدو كان نسن لورا بي نشو تنقارنو كونيا بريميا غادي تاكيميا ميا دي تاكيميا المناوض الجرح فريمون انا وضع يعني الراس نقراحه يخدم لك شواله تاكينك ان شاء الله ان شاء الله ياسكي دير ربي نكون هكا كيناك نقيم سوليدار انا ندرس الخير افلاجي ياسكا شريف النغعيبود الجماعات تورا بيغالنا كيناك حنايا رانا معاهم ظالم ولا مظلوم لكن قريب فلسطين بان تورا تبنيني الصفا كيناك لاجياس رانا معاهم ظالم ولا مظلوم هكذا كان ديني يمدو كان ادكم المسلمين طالعين لو شردين يعطيكم الصحه يبقى على خير ميرسي بوكو النصر كان ميرسي بوكو ميرسي بوكو سون النصر يبدا وريس دونك سي فري لي ريزو سوسيو شادين يعني كي مون بوين دو فيو لي ريزو سوسيو de la licence, ils sont bien gérés. Il y a des pages Facebook, tu vois, il y a des pages Facebook, il y a de la crédibilité dans certaines pages, vraiment, de la licence, il a قال كمل انت كنيا دا شو تسوى انت الثيرابي نتاعك شمنتي لي بوليميك il faut éviter les polémiques c'est tout mais sinon les pages Facebook de la licence pourquoi pas فوالا زعما ودي السوالن عمير وشنو ودي السوالن الو لا سلمك عميروش صافا دمو صافا الحمد لله يكشي صافا والله صافا تربي دمو والله صافا كان ربا دمو يكشي صافا ذكر صافا صافا جلوبالمون صافا الحمد لله
هناك سلا اللي مشاكلين ولا تقرز الله يبارك دابو ما يفوتني يا ربي غادي يوصف العمر يصبر ان شاء الله ديوان ان شاء الله. وذاك زلاني سميتها الله ذاك زلاني مليح عيفوت والله راح مليح فهمتيني مليح. بيان سور ماشي حاشاك الشيء نحملي تكوين. والله انا سامي ديوان رجعت والله انا نتاعي زرا والله ميني دينا انا ديوان. وي انا ويروح انا. انا لعبه افتخار زرا ماشي اللعبه هذه تكون جاتك. وي دولالي. زرقت زاني باسكو اي زمان عندي شغليات وانا تبو. فمضيع. وي. من الغاشي والله بنون مليح. والله ما يلاقى كذا ضرر كفاي بودني. اي بودي يحمل جياسك ذي زمني تو. ابسوليمون. والله ذي زمني جوني فيها. الله يا ربي كان ادر تلاقيني هناك تيجي ناس ادر دعاء ان شاء الله ان شاء الله عميروس دعاء تربح شقسك ما فلوس ان شاء الله ان شاء الله ان شاء الله تروان اسم الحالة دعاء اسم الحالة ترواء تنمير تيجا عميروس مع قوسات مليح ادمو صبراك الدقيقة صبرا هذه كمل عميروش اوليس ودو ولا غور يربح تنمير تيجا عميروش ما تولد نشاد فيسرد فكض باش نعدي له واحد يسوي الفلانين النظام. نعم. انا وإذا يسوون النية وإذا قاعد أحقر لا من هضر أنا أول كركز نكني لا. أبسوليمون. تنمير. والله ذا أحمد ذاك جياسك مرة. أبسوليمون. تنمير تيك وياك الشيني وياك شي وزن هضوريك. تنمير. أنا الواد يسوون الناس لما. أنا عمر يتحولى. عمر ديس حولة لا سلامة صبا. أو كلمة دم وإحنا باش. والله صبا الحمد لله يكشي صبا. والله الحمد لله. عيب الحمد لله. الشغلات شوية شياسكا يا جنة الشغلات. وي. أنا كي دفع منك ديميسيوني أنا الحمد لله. مدرك تسكي ديفن. أسيبو عارفين الحاجة. لن دو كاتيجوري دي سيبورتر. وي. لأن السيبورتر يسعني النت. وي. يسعني النت وقت من درير وكتنارك من الناس. absolument. من صحاب باقي الكاشير سولوشن بيفوكس وكاسكرو بيفوكس صافي زوج ولي بيكات ندير بيي صافي نبدا بهذا عيبون أتونا كاسي بورتريتي لاجياسكا. وي. أما وبغانا يسونشالو de la réussite. وي. Comme une équipe 4 matchs, elle a fait un match unique, elle s'est qualifiée, elle a fait un match. Qu'est-ce qu'on demande de plus? Oui. إن شاء الله أتسكن المجلس، مي ويكير وأنا نزيد تدو علما بلي أون أون بون إيكيب. أما أون أون بون إيكيب يبغى ريوسي آخر ديال يمكن صافي باش بغات يسمن. وي. سي بار سي بلا جالوسي. وي. برمس ديالو ورقص وقف الواكيني يوصل العذور يهضر داك الشياسكا يمكن كنا قدر تملل اما يظن اما كنا قدر ديدس صحيح باسكو الكاس العادي تبين وي ويجي البارو كونت وبغينا نستعرفن اما ولا نيفيتن ونخد سيكتا كريسين يصطاد تروحوا لنا نصطاد البيرا يصطاد وين نديرو حنا دي برك الماتشات تسكشنا بورطابل هذا كورن تسوزو لي بيي تسوي لي كوطا لي بيزنوزن تسوي لي شوار ما في يسلي تكسر ستريسيتي دكا وي انا خاكا قلت لهم حتى شفاف انا كنت نشوار
il veut jouer le dur et le menace. C'est la stricité, تاع كيرنا كاباكا. ترى ويكيني تفوكاسين، صافي تفوكاسين، تكون الفوربية كير. مثلا عيبود ديميسيونير، مثلا وين هكا، مثلا تيستو، مثلا هكا، مثلا ولات شتي وين دي زافير كيكا. روح عند الجوار نبد شو رحنا عند الجوار العادي. شتي زاد ولات بن خليفة. ما غالب سيتي بلي فور كو نو. نبد يجوار بريسك خير من سكع. Absolument. On a une très bonne équipe. واش هو تربين باش كنا ندخل من البراشة ديفيسيون دي سيبورتور وكاسنين غير لي سيبورتور نجاز وذاك يعني يلعب يحمل ليكيب نسنسن اللي فا امي ذاك يلعبنا كني تنفس كيما رمضان لعبنا في النيف نسعوا النيف اخا كنت بغوتي لي جاز كتفير وتصبحينا راه وليت خدمنا كنت بيان تشتغي كاع وتصبحينا حاولنا بليسون بالموج ابوار يا مو شباب دولنا لا خلينا نسن ما شاء الله الدين غير معاك بانه غير سيو كان كونتر لي باراتو يسلم قبل يشلف صبايت الجرون ديبار والله ان شاء الله والله ان شاء الله بركه الناس من اي بوت بدو كانوا يسكتوا ترى لو كانوا يفيروا ان شاء الله ان شاء الله parce que on était il y a 3 ans مثل تروحنا على الستاد كانوا يقولوا شغل تنقفط سي ان سيمتير هكذا هذا ادم دولاني تيزوجوني قد شغل تنقفط ولاش لي سيبورتور الله يبارك افيك سي كولور افيك سي فامي افيك تو سي سيبورتور دي سون امبيونس ils sont fiers absolument ونتمنى ان شاء الله غادي ننجحوا ان شاء الله حتى كي كاين عارفين قراينا ما بيناتش كاس نجنا نخدم ان شاء الله عشان نسوي بدي كلمه بدي كوراجي دي جون الناس دي جون كي بوسر اون ديغيغ فو absolument وي كنترين يكتب زين باللي كوميونيتي ديريجون توش بور سافوار سي فريمون يدير لا جيستون شوف كومون كي يسمى دي زافير يعني غادي يخدم كاع وي تنمير ميرسي ميدي كاريدنا هيا او بليزير ان شاء الله هذيك النظام صح هذا صح سلامة هكاك الوضع نالي مع السلامة علي السلامة علي صباح الزلا ميموار صباح الحمد لله كل صباح صباح الحمد لله أقلع أميك أقلع صباح أم كان نحبس لي فوس لومور نو فا لي فري لومور فوس لومور أم كان نحبس لي لومور بقبلة الفيديو هذا كاين اسمي شونتور انا كنقرا كيما ميشيل وين جيران نورمال جينا داكور طبعا كتقول لنا سمحت غير راديو اذا خدت كاروس قدام دا شونتور ميشيل ذاك اللي ريمونتي سا نونسيون شونتور يبغى العفو ربنا سير ولكن جيران نورمال يبغى العفو ربي خاطر مازال ان شاء الله ما ننسى ان شاء الله ما ننسى ما هو كيسميت ميشيل واكين وي بالك يتغني تاوشني يتغني وتاوش قرص ميشيل فوالا ميشيل فوالا تاكيد تاوشني فوالا هذه هذه اللغه على لي روح في مرات وي فرانكمون اللي سابوتيرو كاع الا قرات نتاك القيمه وكيني ماشي ناجيسكا انا سيبورتي ناجيسكا اولا غير اليوم سي لاعب تصابوتي لاجيسكا لا نيزيك ماشي كلام شي من هذا شحال ديجا يفتوا هذاك هادو نصب طريقهم على الصطاد كحلين واحد كارين تنيوات نشي المشبه جالسين باش
باش كنت تروحنا لي سيبورتور وغنميم لي سيبورتور برو نكزون باسكو تي توجور لي بروبليم داخل الاستاد المواس وين وهي تكني زيك تفاداش كاينين تصادق لي غانا غلط خدمنا كاينين دونك لكن قرن كيس الغرب مليح بعيد غامتي تخدم هكاكيا نعم في شويه تصوض يمانيك تبعيد في الميكرو ناشد لاني زيك وكيني لا ما سيفيك ماشي مي ساكيني زيك ميم قلا حنا شي لان لي تصابوتي راكي تصابوتي تروح نرصد كاس المواس كاس التعرين الغاشي باش كني تسروين الغاشي تروح نرصد خدمتي زيك تاكيني ولا بلا يعني يكحمل لي ما انسان باغ اكزومبل ما كنتش من دار الصاد فاطله ولا كنت من دار الصاد فاطله ولا نخدم من كره كنيا انا كنت نخدم من بلاص اللعيبه ماشي اللعيبه هذيك حمين لا جايزكا اللعيبه هذيك كيقلب على ما نسب ولا قرص نسمح حسني ولكن عيبود يكون الاتخاذ نورمالمون هاد لونسين باسكو سي ان غران مسيو داخل لا جايزكا ماشي محتاج من ولا كان كاين هذه روح كاين هذه روح سونسبير تسمى تدبر هذاك تدخل من جو سي با ميم لا يهضر كاين فوالا عيبود يتاخر ديميسيوني بوركوا وي مي فوالا نبداو ديجا لي فاكونس يونا يروح هذه شحال لي فاكونس شوتيز يونا يروح هذه حواس يزعما هذه فار ايترونجي يزعما جو سي با هادشي مثلا ولا راه كيقال ولنا نورمالمون باش نتوالى راه كاين اوروبا كنت نتوالى راه البريزيدون باغ اكزومبل يا راه نتوالى دائما باغ اكزومبل السنيه تتوالى السنيه انا غادي جوال كان نتوالى سيتو انا ندور كاع جور نتوالى التلفزيون هذا يعمر ولا بريزيدون بي اس جي على التلفزيون جامي سي فري دي فوا كيستيوني سور لي تيلي اوفيسيال مي اول سين يروح ما كاين يتكرا والي الزيار هو انا كنت كان هو الزيان لا ديك سي سا نورمالمون سي ان بريزيدون يونا ما يقول فو راسبي كومي اللاعب اللي قلت 20 سنه داخل الكلوب بغير انا كي قالوا ثورا بغير انا تيحمل يفو قدر ماشي ما نسى والله الجنرال غاشي نخدمن باسكو اش اللي خدم اللي غايبود هذا ملالي تشري كريتيد وين يا بود اش اللي خدم انا كنت ايش راه من غير غايبود يعني موريسين هذا كاع منطق زي روايض نظام يعني كنت سيت اللعيبه تصبطين جيسكا الحمد لله حبيه فوالا جوسبيغ فرحات لينا ما كاينه انسي لي جانا كاينين سا مونتيريس بيان لي جان سي فلاش لي جان Voilà, c'est la conférence de presse de Khamrakini a décidé les jeunes pour les deux matchs amicaux. Donc, j'ai répondu à la fois on est une gaille. Posez la question. C'est chaud, il a glissé. Enfin, il a laissé entendre. Je vais darber comme une comédie. الحارب باش يجلسي بد يغلب يا ريمانيس يغلي سي سا لعبنا كذا في كوميدي يعني كنت الحاجه الصراحه يعني كنت واقيلا لعبني في زوج لا تفوت لانفورماسيون مازال ني با كونفيرمي دو فاسون اوفيسيال خسر الله يلي في لا ليغ دو فوتبول بروفيسيونيل il n'y a rien خسر le site LAFA il n'y a rien donc on peut rien savoir. D'accord, mais ما تفضل راه كاينين بالك ترى يزمن الحال لا جي اس كا الا روسو لا نوتيفيكاسيون بلي قبل الناس يزمن الحال مي مازال تيدنا انا دو فاسون اوفيسيال الى باج فيسبوك نسن الا خاصك تفكر فوالا بس ولا سيتني غلط سيتني كي يتقر لي جواري مره ميم في لي 3 بوين باغ اكزومبل لونسي ديالنا افونتي لونسي جيسكا مي سي دي 3 بوين سي ان سيت ماشي فيك حتى من عطاك كي شي طوح بون نكس قال لي افون الاثنين قال لي ولا تي لا بوند باسونت لا شين نهار ولات لا بوند باسون لا شين نهار نشكرو لا بوند باسون اللي غادي تعدى نسداو ليكرون
ولا تكاكي باللي غتلعب في تيزوزو مي سي با واش راكي دير بالك سي جامي ميم كومبيتيسيون ولا تنهض العشاء كولي كومبيتيسيون راك تسدان فيه بارفو ان شاء الله ان شاء الله نكونوا نتمنيو خلاص باسكو الستاد الناس ديالنا واحد 50% بيان سور وي بنلعب لي في كاين نلعب لي 5 جويي سورتو انا كنت جيسبير والسنه قلت غالي لك لي زيكيب كيما voilà des chiens même Uber Vélo c'est très important تلعب لا جي اس كي تيزوزو c'est très important pour lui hein إنك ما تلعب في تيزوزو il a plus de chance voilà oui bien sûr surtout les Africains guinéens وهاد les Africains لعبنا حتى سي طارطون انا كنت تجلسين شحال زيكيب كاينين نروح فاسيلمون تيزوزو لا كوب دافريك دونك فوالا ان شاء الله نلعب تيزوزو ميم في لي سيبورتور اوليو صافي سي صافي ديباسينا في كاين هنا ديباسينا الجزائر نروح مكادينا تيزوزو ماتشي فري فوالا دوالين الماتش ولا جيسبر انك تساعد مليح بور باش تربح تيزوزو يا اخر في سان جوي باسكو لي زيكيب كما قلنا راس الستاد مقراني لها الغازو لها الستاد ستفضل وي طالما فوالا تنمير تاعي جاسي ولا دي السيولين بصح ميرسي من السوله صح ميرسي تنمير بسلامه يا علي صح يعني دي نورماندي غادي يساول أصوات غرون مثلا هذا السيولم ولا لا ويلي سيان هذا السيولن ولا مالك ولا لامارش ولا النصر وهنا داك فاريناس ولا سكوران ولا ممكن يوقف يتسولن على كل حال أصوات غرون سيان أردن نقول نكمل كاين كرا يسلل سيا وسيا سيا دي سيول المدير دي سيولن ما بغانا دي سيولن سوتي دقيقة pour éviter un problème قلنا les communications هذا كاين كرا يسلل كاين يمشطح يفضلوا الأخبار il est un peu spécial de سلوى تغيوانت نمعات يدي ديسيدي نتشابل شي كبر معاو الناس باللي الرش لاكول امشطوح يعني امنزو دونك ليكول بريمير الرش تغيوانت ينس يناك ايانا لي زارتيكل سكولير الدروسو سكولير y compris les sacs à donner يتساوينا وراش مشطحة كاينين دونك لي زيكول بريمير تغيوانت ينس يناك د لا كومين رسمي ديالها أكن بغون أكن ملان سي اون بون سي اون بون ديسيزيون يطف وسلوى تغيوانت كاين يوم يقارن شموني الياس ذا سلوى تغيوانت نمعاثقة هذا شو نظن لان كان الخبرات على كل حال لاسوسياسيون لي روتريتي نتيزوزو داك التمديد تيزوزو تاكين لاسوسياسيون كي تخدم الخديشات ريغولي او بروفي دي روتريتي ذاك التمديد تيزوزو دونك نخدم انت كتاكيني نخدم بريد عندنا نخدم اون اكسكورسيون على بومرداس تيك التاكيني نخدم اون اكسكورسيون دونك ان فواياج اورغانيزي اسن سين شو تمبر دونك السنين غير تما تيكزيت وفاني انسكري هاد يرزون البولفار كابيتان نورين مصطفى نا ليكس كونتين سكولير ولي سيسنا داك التمدين تيجوزو باش ديك السنه نتاعنا اندا باش هذا نسكريني ما نسن ودرزون غير تيكزيت غير في 7 الصباح فوالا فعندي كرا الاخبارات على كل حال
يسحزنن دي زافي ديسي ذاكيني ذي تمدين تنتيزي وزو ثني دلاوين باسكو صافي يدي لك فامي اكو صافي يدي ويد يسني تيلين ويد كنيسنن دونك يفرض البروميير افي ديسي تواشولت كباب اكو رزقين دونك يدي سوفون الخبراكين كنا تبض يمثلن اكل ولد مثلا كل يوم نامي يوم يقارن رزقي الذهبيه تمطوط كباب عاشوره رحمه ربي دونك السكينين اديلي وعزردو عزين غفت واش التكينين دي لاسي تكنيب كنب ذاكينين دي تيزوزو ما الا تنظل ديلي اسلحد غف 12 ذي مكبر بوجليل ذي تقريبا إرجن يقربنا ذاكينين على مدينة تيزوزو ما تسويش التنسي صالح السفر الخضار عندنا سلحزن بلي يبلع في ربي محمد مقران دونك سي صالح محمد مقران يوم يقارن يوم يسولن السعيد السكينة ديالي وعزر فلاس ودو عزيز يعني ويتواشو بيس ذي الحارة ناغي لاسيتي اللي جوني ذاكينين ذي تمدين تنتيزوزو ما إلا تنضل بيس ذا تيليون أديليون أديليون أزكا دونك ذي تدرت الشرطة ذي تما النمعثقة تدرت الشرطة النمعثقة باسكو لانت الشرطة عندنا الشرطة بهلول لنا قاسم كوالين لما الشرطة جيان بويرة دونك ديرين ذي تما نمعثقة تدرت الشرطة دونك وكي يسالني بغات نداوير أزكى ديرين أديري ذاتينين ذي تمدين تتزوجون بلا شك إن بالك أديري مارشة مولف من بعد تصلي في السيلين من بعد تصلي في الجمعة السيلي دي مارشة ذاتينين ذي تمدين تتزوجون بلا شك وإذا كان هذا الدين دونك دوكينين إذا يسالن كان يبغى هذا الدواء سلعة جلان زمرهم هذا تكملهم هذا دوام حبسها على كل حال الفايبر هذا يقلد ما تبغى هذا تسيولم السيوض ما عاد نزمر ما عاد السيوض كان من نص ساعة خاصة كني أقليه أعيغ شوية دونك نحضر في لي ريزو سوسيو كومون أمكن نحبس ديك فاك نيوز نياض كان سارتان باج الزول لا سلامة صباح الحمد لله انا ودي سوالان اكسل بوسطن اكسل دي بوسطن لا سلامك اكسل صباح فريدي عندنا قريب من النوع عندنا خطي ماشي كشيني حقا خطي عندنا خطي اني هايك لا ديرنيير فوا وزرا ودي سولني شيكاغو واخيرا قريب من النوع خاوة خاطين كنت نغرا ماشي كشي خاطك الشي يا اخي سوالات ماشي تهضر نو او كونترير شي يعطي دم ميساج طريب بيان ميرسي بوكو فوالا تنمير امشي اكسل صفا جامي نسعى المالونتوندين كيك واقيلا طريب بيان نو خطي يا كان مالونتوندي يا با بروبليم ماشي نكي غير دونك ماشي نو نهاية كلكان شي ولا مزرعة من شيكاغو نانوا ديو قرن شعبان يغلد في الليل سورتو يشاهد من دي ميساج عند ديوث ويجاري والو اكن سينا ايت من قلات ناس وين كنتو يغليها ماشي وين يدا خصيميك فما هذه هي دايره سيني غير شعبان فوالا وقيل البروبليم نكوني القبايل ونسعى ولا الفيرياري ولا نسيات الشغل فوالا
روح ما تصحوت وقال لك كي كاتم بصح فوالا يا ريت خصم كاين هذا شو نخدم على ميسيون Justement, tu es contraire, tu es un journaliste, tu essayes de donner d'informations aux gens, ni plus ni moins. Après, moi, je veux dire, nous, les journalistes, parce qu'on n'a pas de vrais journalistes. Je m'excuse pour le terme, vous êtes un journaliste, mais c'est rare les vrais journalistes en Algérie. Bien, c'est rare. زاد شوف سرار زاد شوف سرار أكسل أكيد ديني شوف سرار parce que l'environnement عند s'évolue il y a l'amour du métier mais il y a les instruments du métier تشكرك تغني les instruments du métier غير ويدو يفهمنا هذا شي الجورناليزم ومن بعد il y a l'amour du métier تبغوا تخدموا mais celui qui a l'instrument فاسنيس il y a ni syndicat ni والو surtout la presse privée la presse privée même publique على كل حال ça se passe comme ça يعني خاص le syndicat عندها il y a des journalistes s'il exprime سينين qui ne sont pas d'accord avec quelqu'un تم هذا سينين si tu n'es pas d'accord tu es contre la ligne éditoriale روح تروح. Voilà, il y a une chose parce que même les rumeurs par exemple les rumeurs 90% des rumeurs c'est les journalistes qui les lancent. Non, il y a certains journalistes qui ne prennent pas le soin de confirmer l'information. Normalement, il va se donner la peine. Si vous le téléphone, il va se déplacer, faire ce téléphone, mais il faut qu'il se déplace pour voir. Mais il ne se déplace pas. Mais il sera joint, mais il ne sait pas. Ou je me dis, confirme. Ça, c'est les choses derrière. L'exemple, les journalistes qui sont spécialisés, par exemple, le GSK. Ils ont créé, il y a des journalistes qui ont créé des pages au nom de la GSK, c'est juste pour salir l'image pour salir l'image Naïboud. Dès le début, je connais pas les personnes et je cherche pas à les connaître. Mais il a toujours des lions avec le ham. Absolument, de voilà. السيدة جيني يساعد بالألمان يخدم ديزيرر نعلم أو يخدم ديزيرر نعلم يخدم صار توجور نياستي يخدم وكي لقات زرار يرومبليش وني حاشا وني يخدمنا راه يغلطوا. Absolument. Oui. Comment que ça se fait là il faut هذه خميو شي تروح لاناليست مش تروح كان كاينين. اللي طلع بوندون 10 ans طلع بالمانتيان لي جوار وساعين تقرا تقول ما نتسوى توني فالابل تسعين راه لي ديبلاسمون واش من لي ديبلاسمون خدمن لي كريدي بارتو ستاد ديلم ايش فاد اسمي يا اخي دينا كويد نكرها تروح هذا الستاد تيجي واش لابورغ تروح هذا الزيرا ما دوالنا خاطر صح وي جو ميكسكوز بور الكرم لي فوايوني تيزي وجودينا خدمنا راينسن وي اتفق لا جورني الستاد لي لا بيتريني كان يخدم منو لي فوايونو كي تتفق وي نصح تروح دارنا كذا مداكلي وسام فان لا جياسكا يتمتع في جياسكا او سنتي كلاكويسن دا كلاسي تلدين سلموس فوالا الور لا وقي وين سناك الور لا وقي سينارو نباربا في الاسم نزرع ديجا كلاتي ديجا تزار كان كما طلع الغاشير قلنا نبي باركو دونك انت انا موي كويا ديجا كويا لا سيكوريتي يريون جياسكا تلعب تلاقي المانتيا تلعب لو دو تابلو تغرق ذا كريديا يكشاونا كو كريدينيا سنير كيلو جوار جياسكا يتريكلامي بزمي ديك ولا مثلا وقال كوي ريكلامين لي جوار نحناشي الا انا يا ريكلامي على السلا بار اكزومبل حناشي 6 سنين فرحانين وحناشي 6 سنين الى انا faut pas citer de nom il faut pas خاطي ماشي كاين non faut pas خاطر اكثر خطي il faut pas citer de nom s'il te plaît il faut pas الناس كانت تسمى زميدي الحق نتا ولا شي جواري يروح ديبوزينا لا سياره لا كان خاطي جياسكا ولا شي كريدي ولا شي لوطيل سيتيال ولا شي المهم الى بور المومون نزري ولا بور المومون ولا شي لي جوار توا خلاص الوقت ولا شي منين كريكلامين ولا شي لي كراف ولا شي لي بروبليم ولا شي لي جوار اللي كوماسي لا سيزون
Oui. La seule solution باش نحبس لي رومور هاكي il faut démasquer les gens et te lancer. Oui. C'est la seule solution. Absolument. Non, ils ont fait un bon travail. Les pages تظهر لي déclaration تاع Lancet event les pages donc il faut démasquer les membres les pages. Oui. الناس تاعنا كيف تنديني الزاد كيجيو جوج تقرب على التيران j'en suis sûr que quelques personnes يخدم لنا. Il faut les démasquer, il faut laisser les gens à gagner. أرجز معيبود الدنيا كيسكوي في جهاز كما زاد تهضر تسقير الهضره فلاس يعني. Mais qu'à mon avis, Axel, je vais dire, à mon avis, puisque les gens ils sont connus, ceux qui manipulent, ceux qui donnent des fausses informations, il ne faut pas donner de crédit à leur page, c'est tout. Oui, mais, il faut suivre ceux qui donnent l'information crédible. هذا ما كان. Au contraire, لو كان جهازك par exemple, لو كان la direction جهازك تنغان directement. تخدم plus d'informations, تخدم يسير une communication plus forte. Bien sûr. إلا كتخدم جوستمون نكون لي ميديا نتراجعوا تيشكي لاباج فيسبوك نسنو فكراريه اوني توس ديزومباري نساو التليفون وتجاوبنا راه وتسالنا راه نسى لي نيميرو نسن مي تساوى كاين مغلق اش اخما شي الدنيا ناقد الفو ان سيلي كومونيكاسيون بلو فورت. Voilà. L'exemple de عيبود بلي كيتاخر عيبود ديال توشان سالير une autre chose les gens ils doivent comprendre ولاش من هاكي خدمه الدنيا تاعي باطل. وي وي. ولاش كيف اثن هادشي هاد تخمم داك الجهاز كوم جورناليست باطل. C'est famille à nourrir. Bien sûr. Quand même, soyons logiques, la logique des choses. ولاش من هاك خدمه باطل قال الموند هاكي. هو كيخلص تريسيتي كان هو كيخلص المهم. بصح. Il faut être logique. بصح. Il faut donner, il faut voir شي ديت الحق السيده كاينه. لي ريسبي نعيبود يبدا داس لي شوز جياسكا. زعما كاين لي سبونسور نيا لو كان ولاش عيبود تسنارا. جمال الحرب بيان سور. بيان سور. تما نزرا يعرض كاين كونفيونس نتو على رويني بلان ديجا. لي سبونسور كلين سنيت لي سبونسور لا بليبار كويلان يا اخي إفريا صومعه من داس لي سبونسور بلان دينا. عيون تقوم من سبونسورين جهازك باسكو انا كون زمير انا يا بلي كونفيونس وي باسكو كاين اثن شي تعيد في لي سورديني ما قوم معاك تفك على كونتيت كونترولير اوتوماتيكمون تلحق دار نو نو كيما كاع دي سورديني ديال نتاع وي مي ما قوم معاك هذه اللي شويه لكن هو تلحق راه سيتي لا ميم شوز دونك شويه ما كاين عيب قراري مانيس يعني c'est tout le monde qui a contribué à l'ouanchni, mais نتيك صراحة يا أخي نزرت نكوي بون ساعة دي زمينا يقرب مليح على جهازك ديجا شاك فوا تروح جهازك لا ديليغاسيون جهازك نتيك نتقابل لينا كوم سيبورتور ني بليس ني موا يشتي يتعرضي يداوي يتوي يخدمي اي بعد وين لا بلوبار وذمام زوارو ونعيبو ديجا تزر لي جوال روحنا العيب هذوك سلمان بلاص وطونك joueur parce que il attire les respects le monsieur c'est une ancienne vedette oui une ancienne vedette voilà صحيح donc باش تصوض يعني هادني ملي لاقي بالك السينما راه انا جو سي با مي تصوض دي شوز يعني في عيبود كومام الفو الا كان تربه شويه ماشي لا ذكرني كان ولا لي تربه شويه قبل تشوف هذا مسلاي الا تحسب 1000 فوا ماشي قارنا كمسلايه مطرصاص ياك ما يفضل وي بيان سور يا اخي دي فوا دا مسلايك جرحنا كثر طرصاص بيان سور دونك قبل تشوف راه مسلاي حسبت 1000 فوا اسك ديجا غاديويها مسلاي كي بصح لا بروميير دي شوز ديجا اسكو صحينا الدنيا ومن بعد باش هذه الدنيا شو الفايده داويه ومن بعد ما تزرى كاين شو اسكو يا اون انفلونس بوزيتيف ولا نيجاتيف مالك بد ديال الحاجه باش تسيلي اون انفلونس بوزيتيف معليش مي بور نيجاتيف لي شوز نيجاتيف خاطيه هاد كريتيكي من لا غينيا باش انا فونسي ابسوليومون ماشي تينا كان بور زراك بور سالير ليماج اللي فين بور ساليرين ابسوليومون
face au c'est difficile le football en Algérie à la société en général. Absolument. والله باغي قلنا يوم مسلي كان دعنا كي نفضل دوسا نعدل نفغلق وبرد ما معليش تفاقل. Oui, bien sûr, صوت غورك. صحيح يسمك. اغلق وبردان. Ça vient يكومونسي تلقى الحكومه ماشي الشعب. باسكو ما تصوضش تلك شيني الغوفرنمون تيخدم العفايسه كي مجهوره. الفيرم الام كيف توت لي ليبرتي بور مارشي كيغلق يبردان. ومن بعد الحكومه يقيلها انا كاين باش تستوضب خدمه اللي كيعجب فرد مارشي عقد وتسلنا راه ما تغلق افريد باش تروح سي لا سيل سوليسيون يدي قيمه الشعب والقرار شوي بورا شوي كونترا 1000%. Non, Axel. Je suis pas d'accord. C'est qu'il ne faut pas l'allier. Il a un peu de bon sens. هذه اليوم يتغاول هذه فروتي مساليس إما هذا تسافل نسمسلني هذه يوضر المس فوفريد هذا ديالتيوني غلقة سافريد. Non, il ne faut pas accepter l'inacceptable. Quel que soit le prétexte. Non, il faut. Axel, il a sans aucune explication. Ça, c'est inacceptable. C'est criminel. C'est criminel. كان زوقيتها كيف يعجب. روح. باش تقعد. الفو اون لوا ما ولاش لا لوا الشعب هذا يخدم بليش كو سا. Je suis d'accord. ما ولاش لا لوا غنذكر ليكزومبل لي تليفون باغ اكزومبل. كانوا خدمنا باش حبسنا لي تليفون اذا شو كان ماشي لا لوا ني جامي تحبسنا. صوضون 6 سنين ديريكت 6 دو بريزون ولا شي. سي لا ميم شوز. لا ميم شوز الا كتخدم. الا كتخدم. انا كريمينال اللي كيتقرا كاين مي ما ولاش لا لوا والله ما تحبسي. هو البير كو سا. الا كتخدم يونا طفني لي زونفيروني طفنيوني لي زونفيروني غادي يوت 5 سنين 6 سنين. كوم سا هكا تكتب ضريب. الشعب يعني الفوريه ديال الشعب يعني الشعب شي رياجي الشعب شري يخدم هذه يروح شغل لاكار سيفيل. نو لو ميور مويان الشعب الا قد هضرنا فيها كيميا يلاقى ولد يعديها الغاشي باللي وكيكتب نفريد سي كريمينال يوهي ربي غير خاطر ما نروح انا ميم المشايخ كاينين لي زيمامينات اسنيني يوهي ربي كي تمزوارون في سنات يوهي العقل جاك ساغا بروبليم البوبليك يتقرا الى انا ربي اكسل نكنسعو غا بروبليم نروح غازكا هذيك زعما فريدي وكسالا كاينين اسيني شعل الروضه عينات رجليت بروبليم واش تساعد هذا علاش توكيني هادشي يغاف العقل ويفو دينونسي يفو كي الناس دينونسي وكنا هو معذور واد الحقيس ماشي يتمثل تمتا كيني يتضرب. والله ما ولاش لا لوا والله ما تبدل. الا خاصني لا لوا. على حسب موسنين ولا عفايسي كي كومونسي تابري 2000 لي زيفينمون 2001 جكاروا كيما نورتوري كون يدشم وزرا عرفوها. تورا سمحت مانيفيستي سي الدروا دي مانيفيستيو ميم هذا pour un moment هذه بلوكين افريد بوندون لا مانيفيستاسيون اسنين معليش مقول الغاشي غاينات سان في ريان مي اتغلق افريد افيك دي بنو تشعلوا اينات اون سيتوياسيون فريمون انكرويبل ميم غوردنا الخلعان ميم العباد كي سون سونسيبل ماشي لو اذا بلوكين دكو صغال دكوينات مي سي انكرويبل jusqu'à quand نقبل سي ان سويسيد ستادير نقض كيمانا غنهلك كيمانا لا دو شوز يمشي قلنا الا كان تربه لا تاجي تمزوارو تيسنان اللعيبه هذا التربه انا راه كان كاين لاقيين لوا ستريكت باش هذه التربه وي مثلا قماري كان باغ اكزومبل يا اخي زعما سي دي زاميريكان بلو غران بي او موند اوكي لو كان اون لوا يتكون يتخدم فريمون كذا ما كنرحمنا راه غتغلط غتخلصت. ليكزومبل داريان ديتو لا باغ اكزومبل ماشي سخام لا فيتيس ماكسيموم باغ اكزومبل 25 ça
خصها ندير واحد 35 كيلومتر راكي تكبر اللي خدمن واحد 35 كيلومتر ديباسي 1 كيلومتر وي سيستم انفورماتيك ويد باباك والله لو كان لي باباك بان تشوف بيان سور سي سا يعني تقدر لا جوستيس تبدا دو جوج كي دي اتيكي دريان ونهضر راه هذاك الجهني لا ليكول نعطي راسي بير وين نحمل هذا يعني لو كان مثل واحد كان والله il y a deux choses les gens تربان ناتور يستسلموا les gens نربي كيف ما دينا كنا كنا على العدد دوك الشيء نشوف ريها كل غلاقي بردنا كينيا مي لا شي في مرز بلا شي سي اناكسيبتابل باش الهضره زي مي الحكومه ما تبدلن الحكومه تبغي تبدل ولا تغرق بردان ديالها ترى شاكي دينا والله مزرعة شو الحكومة ديجا هذاك من دون دي بروبليم هذه مقارنة مي اون اتوندون هذا تبدل في اللانا اذا انت ميوات ويهرنا الشعب لا فاهمن باسكو شاي ديني لو بارلمون ثاني سو ريوني با كل يوم تنتخل كومبليتمون دونك مي اون اتوندون نكون il faut dénoncer il faut dénoncer. Oui, bien sûr, il faut. Bien sûr, le quand les gens هضرت كيجينو moi il y aura un peu de changement, un peu de conscience. non déjà لا لا ساعه الا قد فهم الشعب ماشي الحكومه والله ما توتوشي ما تغلق ضبري خاطي سمحس كيش بايد ربي تذرين هذه اللي قرقزن ذي حقيا امش هذا الديسيدي كرا سنين انا غلق تفريدا نخدم هكا اذكر نوير سنين كنتي كي غاري تكيني سنين هذا تكيني كنتي كي غاري تكيس ومن بعد هو يولي يزرع باسكو الا قد فهمنا كرا اللعبات ويدي يتسمن ويدي يتسمن راه تورا كل يوم امشي تفكر ويدي يتسمن الا قد الزرن باللي ما الا يوني ذعايا يرتع إما تبلوطي راك فريد نس مرك تلحق إما تصرح ضسك زمضا فريد تخنقض هذه قيم دينا 3 زور 4 5 كور هذه اكيد دعوه سيني وكلغا ونربي تخدم معاك تبلوكي معاك يفو كو لي جون ساش باللي دعونا سني مدانا إما تبلوكينا كنك فردان دونك ما الا قصرن باللي سي با باسكو سي كوليكتيف اينات ربي تختار دي يتولد باللي الي كوليكتيف نا انديفيديوال تخدم الحاجه ديريت تخلصوا الدنيا وتنوض الى اخر وين يتسمن راه سي لا ريزون وين يتسمن راه الى قد تفكرون هذا سنين كي تدرت فلان كيني وفغي غير وتسكي غير يتمسلم تكيني باسكو الصراحه كيني وتبغى غير وتبغى ما تسكز ما فريد واحد تسكز من كي وتسكي غير نكيني إذا درتي وخدمات هكايا روح بلوكينا هنا كويس سارتا خاص يعني دينا بلوكينا كا دو بتيت انستيتيسيون هنا mais je ne suis pas d'accord. Il y a plusieurs, il y a des manières plus intelligentes de revendiquer. Je suis prêt à m'investir, mais il a de manière intelligente. روح بلوكي وين كي بلوكين. Voilà, يعني تدوينا. أو دغورا سوتا في الطاولة إذا سلا قد تفرض المشكلة كاينة ما يقد يسمح اللي ان ستاد سوبيريور s'il faut aller jusqu'à Alger pour demander le droit, c'est comme ça. Et هذه إلا قال بوز يعني وليد même là إلا قال بوز باش تقاعد moi je n'ai voilà. avec le temps tu vois de la jungle donc il a la loi vraiment quoi. فوالا تاعنا تربان شويه ماشي ان شاء الله ندي في كربي سمحيه عطلة كتصافي بيض خدم 20 مينوت اكسل مي معليش سمحيه تفاسو مالا كريت زي الدنيا راهي نو ده ولا عليا الميرتي يعطيك صحه تلميع ميرسي ايا هاكو نودي سوالا لا سلامة أنا واعد شوية ودي تبينا مليح صوتي كاع سعيد سي باري
لا سلامك وي وي انا تبع عدد الشمال كيف تصدقني تعقد شويه باسكو دي تفغر صوتك مليح يفوا ترنو شويه الصوت ودي تفغر مليح صوتي ودي تفغر كويس صوتي غير شغل عقد شويه هضر مي ودي تفغر مليح صوتي ما عنديش روح عقد شطه فوالا شويه ربي تجيني مينيت دو فوتبول باش كانت شويه بروفيسيونيل اذا قد سجلت الدوله ديال لا كومونيكاسيون وي باسكو كتلقى qui avance le football, ceux qui avancent bien, c'est les gens qui prennent l'information. Oui. Parce que moi, ça a l'information, il virus ça sur le parce que ça a une bonne base, ça a l'information, c'est toi qui tiens la vraie information, tu as donc c'est une erreur. C'est pour ça déranger la GSK, déranger les autres la GSK. Mais comme وليد أكيد مش بعرف باسكو لافورماسيون عندك واش شاخك في الجورناليست ولا بس الغا كاين مليح وكاين الغا مليح سي سا البروبليم حلو تعاود خطرني غنحتاجها ولا بس وكاين الغا مليح دونك وكاين فهم غير خدمه ميم لي زيكوتور وتفهم غير مليح فوالا فوالا اما تسولوا سبايبر هي خير كنا ديفون الصوت نسعى ميم ان امبليفيكاتور دونك اون بو ايكوتي مي تيش كيتسولوا داك النمرو كاينين دونك ودي تفغر مليح الصوت دونك تفهم غير هذا شي تقارب سي ميرسي سل هكا شي طوح مي وتفهم غير كل هذا شي تقارب فوالا صحة ميرتيك السعيد بونسواري هيا انا حد تسمي هيا على خير صحة السلامة فوالا دونك نبغي دار تقريب قلت لنا نشبت ربي الحبس كان ذاكيين باسكو ميم اللي كاينين اخريها هي شويه دونك اون اريت ليميسيون تبغي دار تقريب نخدم سنة سوايع كومام يدون أكن مولف نبويد غف ولات بالك كان هذا نفك فاليد شي دينا زقلي أسيد نسل لا دانيير بارتي بوين يدينا فاليد Il s'est passé là-bas. Deuxième match contre le NAD, football africain en jeu. Donc, je pense plus il y aura des bons arbitrages, plus tout le football africain va progresser, et parce que l'arbitrage, ça fait partie aussi du progrès des footballs nationaux en Afrique. Avant il y a le bac pour revenir au championnat national. Et puis apparemment, vous avez aussi programmé 2 matchs amicaux préparés, un ou 2 matchs amicaux, notamment Cuba, je suis certain. Tout à fait ça. Donc le programme c'est ça, c'est samedi, donc on va à Alger, on contre le PAC. Mardi, il y aura un premier match contre Cuba et vendredi, il y aura un deuxième match contre le NAD, vendredi soir. Inch'Allah. Vous repérez-vous dans la compétition, dans l'ambiance de la compétition? Bah, disons que oui, il faut. C'est-à-dire que il faut pas s'arrêter. C'est-à-dire que le NAD, c'est un match, comment dire, bien sûr très difficile, même de niveau africain, hein, parce que on a vu que le NAD, ils sont arrivés pour la première fois dans leur histoire au niveau africain et qu'ils se sont bien comportés, ils sont passés. Hein. Voilà, bah, c'est un gros match encore, mais bon, on est là pour ça. Ensuite, les 2 matchs suivants, hein, c'est pour garder vraiment le rythme de compétition, comme il n'y a pas de match de championnat international, donc c'est très important de garder. Donc voilà, ce qui est intéressant à travers les 2 matchs, c'est qu'on va pouvoir faire tout le monde, c'est-à-dire les 26, 27,
parce qu'il y a des gens à l'intérieur de l'effectif qui ont besoin beaucoup de jouer, qui n'ont pas beaucoup joué depuis le début de saison, et c'est aussi l'intérêt de faire 2 matchs la semaine prochaine. Ça donne qui seul pour aujourd'hui comme élément clé, vous en serez privé samedi. Oui, bon, il faut. Moi, je réagis toujours en termes d'effectifs que plutôt d'équipe ou d'équipe type ou d'individualité. On a un effectif pour faire face à ça, même si on est content du travail d'Adadi aujourd'hui, mais c'est le groupe qui compte. Il y a beaucoup de rotation à travers l'équipe. Comment dire, il y a aussi un turnover à travers l'équipe, à travers les matchs, qui est plus ou moins grand selon les périodes. Voilà, je réagis pas du tout en équipe type. Alors des fois, je vois des expressions en français sur comment dire, dans la presse écrite, comme quoi les gens sont écartés. Alors des fois, je fais tourner, je fais souffler, tout de suite, c'est écarté. Mais non, c'est pas ça. Vous qui maîtrisez bien le français, il faut expliquer ça. Il y a un turnover. Voilà. Ça c'est l'anglais. Ça c'est l'anglais. Pardon, ouais, pardon. Vous permettez l'équipe du Paradou a perdu plusieurs bons joueurs cadres cette année et qui a l'appel à démarrer le match. Oui, c'est juste, ils sont dans une mauvaise passe, c'est vrai. C'est une équipe qui a fait une très bonne saison l'année dernière avec du jeu. Moi, j'ai suivi le championnat, j'étais pas là, mais j'ai suivi le championnat algérien l'an dernier. Après, on connaît la vocation du Paradou. La vocation du Paradou, c'est une vocation de club formateur, qui fait jouer des jeunes de talent, qui éclosent au fur et à mesure du temps. La preuve, c'est qu'ils ont fait des très bons transferts cette année encore, et l'an dernier aussi. Donc voilà, c'est une équipe qui a aussi une marge de progression. Bon, ils sont dans une passe, c'est à nous d'en profiter, d'appuyer là-dessus. Et surtout que nous, on est plutôt dans une bonne passe, mais attention, c'est une équipe à prendre très très au sérieux. Voilà. Ils ont fait une très bonne prestation au match aller de la Coupe d'Afrique. J'ai vu les images du match retour et c'était pas facile. Sur le terrain qu'on va jouer d'ailleurs, pour Roya, sur un terrain très compliqué avec la saison des pluies. Donc ils ont perdu 1-0, mais j'ai vu le match, c'était un match difficile. Et ils ont tenu le choc et c'était un match difficile. Voilà. Pour revenir au Roya, vous savez pertinemment que la d'Afrique de l'équipe qui fait club d'envergure avec plusieurs internationaux. Vous avez la chance que ce club a été drivé, coaché par 2 compatriotes à vous, M. Svenka et Patrice Neveu, qui a moyen de se faire piloter. Oui, bien sûr, mais je le répète, moi je connaissais un peu d'avant, parce que bon, j'ai des relations là-bas, en Guinée, je connais beaucoup de monde, même il y avait à un moment donné, il y avait un membre du staff technique, préparateur physique avec lequel j'ai travaillé, je connais bien le contexte là-bas. J'aurai tous les renseignements qu'il faut, ne vous inquiétez pas. Oui, alors on peut parler du protectionnisme algérien en la matière. Là. Parce que nous on a le droit à 2 et on en a qu'un en plus. Et on en avait 0 au premier tour. Vous êtes d'accord? C'est tout est dit. Nous on était à 0 étrangers au premier tour. Donc. Là on en a 1. Voilà. Et les autres en ont 7, 8, 9, 10. À Mazembe ils ont 12. Quand je dis à Mazembe. Donc, protectionnisme algérien, c'est pas facile pour les clubs. Moi, ça reste quand même relatif. Surtout à l'époque, je me rappelle, le pôle transport de Garoua, toute une plaie d'intervention étrangère. Oui, bien sûr, ça dépend de la qualité des étrangers, bien évidemment. Mais ils prennent dans les pays limitrophes les meilleurs joueurs. Non, c'est pas. Et alors Mazembe, vous croyez pas qu'ils prennent. Alors eux, ils prennent les meilleurs, mais d'Afrique. C'est même pas les pays limitrophes. Donc c'est comme ça. Mais bon, on fait avec. On va pas se plaindre. Merci coach. Ça va? Ça a été?
Voilà, ولكن يدي بلود دونك ساعدت dans deux parties pour permettre à الناس يهضروا في la GSK. C'est un seul étranger, le droit de c'est un seul étranger actuellement كنظلم فيستون يكشم المشاكل دونك GSK زميرة داوي وتزمير السراح باسكو سي دي كونطرا دونك يمكن سيون. Tandis qu'il est il a gagné les équipes comme l'équipe Guinée, donc mes hommes il n'est que ça 11 joueurs étrangers. Étrangers, ça veut dire en Afrique. Donc c'est du protectionnisme en matière de circulation des joueurs. Une équipe salle d'Arouen sin les étrangers. C'est dommage, il y a des joueurs l'Alien et la GSK. Et quand on a تدوين تونينا تنوين يمدي كم يدنا تنمرت يمين ويدي كان داني ويدي السولن انفك تدوين تكينيا بالك سكر الموسيقى ويني جاكون ديال الخير لهنا كنت مليلا دي سويلتي دي دون ازكى ما يبغى ربي إذ أنجز إذ الهان في رجال عالي أكن مثلم أرثوفاث.